والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليم وحافظا وقائدا وناصرا دليلا وإننا طاعت أسكنه ورزقا طوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلى على محمد وآل محمد واجل فرج قائم آل محمد رحمان رحیم اللہ عظیم عبادت اپنی بارگاہ وچ قبول فرما بانیان مجلس دی پرخلوص سیو محنت قبول فرما پڑھن والے مدا خانہ دی نوکری قبول فرما مالک اللہ حاضرین جو بیمار ان شفا عطا فرما جو بے اولاد ان اولاد عطا فرما جو بے رزق ان انہاں دے رزق وسعت عطا فرما اے کچھ خصوصی دعا میں وزارت حسین اور تابش رضا جی تالش اچھا تالش رضا مالک عزت زہرا دے صدقے میرے ان عزیزاں نو بھائیاں نو اچھی نوکری عطا فرما ان دی ہمشیرہ امتحان دیتا ہے مالک بادشاہ حسین دے امتحان دے صدقہ کامیابی عطا فرما جملہ جتنے مومنین جو جو غرض لے کے آئے ہو کونین دی ملکہ تواڈے حاجات قبول فرماوے لکھا کروڑا دی اک دعا مالک ساڈے پردے والے وارث دا ظہور جلدی فرما تمام تر دعاواں دی قبولیت دی خاطر سارے حلالی موالی رل کے باواز بلند صلوات سبحان اللہ بارے دیگر جتنا جتنا تواڈے ذہن وچ مقام اہل بیت بلند ہے اتنی بلند صلوات پڑھو والے محمد دے سر نعرہ تکبیر نعرہ تکبیر بسم اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یک زبان کل ایمان نعرہ حیدری جزاک اللہ مجلس آزادی قبولیت دی خاطر صلوات پڑھو میں نوکری پاک شروع کر دے اللہم صلی علی محمد زندگی ہونے چونکہ شعبان دا مہینے آج ہے 11 شعبان المعظم ہم شکل پیغمبر بادشاہ حسین دے لخت جگر شہزاد علی اکبر دے نزول ہیں تو چونکہ جشنین مجلسن دیاں بھی تاریخ رل گئی ہیں تو ہر کہیں کو جلدی ہے اظہر بھائی حکم کیتا ہے کہ میں کو پڑھن دے میرا سفر زیادہ ہے میں کہہ سای بسم اللہ پڑھ گئے نو انہ دے انتہائی ممنون بھائی نسیم عباس دا دیگر جتنے بادشاہ دے مدہ خان بیٹھن الہی آمین بسم اللہ انہ دی انتہائی مہربانی ہے چونکہ میرا ٹائم ہی بزرگ سامنے بیٹھن بھائی سامنے بیٹھن 12 بجے تو پہلے نہ کہ تو انہیں سے پڑھا دے سو ذاکرین کو ٹائم ہی جے بے ترتیب جے ملے ہوئے میں بالکل تھوڑی جی نوکری دے نا انہ کوئی انتظار نہ کرامت میں آپ اترائے مقام تے اندے بعد نوکری دے منی نجات پاگے فطرس کرم حسین کا ہے جیڑے بندے نو اللہ زبان عطا کیتی جو کہ شعبان دے مہینے چلو میرا دل دے میں ایک شعر پڑھا چاہ تے میں قصیدہ پیا پڑھدا نجات پا گیا فطرس کرم حسین کا ہے بلوچ بیٹھو ازدال عزدار بیٹھو اگلی 70 دا ونڈ کرے نیاز حسین نجات پا گیا فطرس کرم حسین کا ہے ابھی زمین پہ پہلا قدم حسین کا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ بولو رل کے حیدری بسم اللہ صحیح بسم اللہ صحیح بسم اللہ صحیح الحمدللہ نجات پا گیا فطرس کرم حسین کا ہے بسم اللہ بھائی مدثر مادی اے جولی چاہ کے دعائیں مالک تواڈے بزرگاں نو شفا کلیو کاملہ جل عطا فرماویں عزت زہرا دے صدقہ مالک تواڈیاں نیک حاجات پوریاں فرماویں بس میں ایک شعر اور پڑھنے تے میں قصیدہ شروع پہ کردا او بھائی نجات پا گیا فطرس بسم اللہ کر اتنا قریب ہو سکتا ہے جی وقت اتنا نجات پا گیا فطرس کرم حسین کا ہے ابھی زمین پہ پہلا قدم حسین کا ہے میں جڑا قصیدہ پڑھنا چاہنا میرا دل چاہتا ہے جی تو شعبان دیا خوشیاں دا آغاز ہوئے میں تو انہوں اس ہستی دا قصیدہ سنا ما میں اج تو کو سنا میں لگا ایک شادی تو سا پریشان تھی گئے حالی تو سا پریشانی تو باہر نہیں آمنا سلوات پڑھو آل محمد عزت چلو رل کے حالے انہا پریشانی تو باہر ہی نہیں نکلنا تو میں ممبر چھوڑ دے منائی جی
پڑھنا تا اتنا ہر کیا بسم اللہ سے میں جتو ساڈے ان جشن دا آغاز ہے جتو ساری خوشیاں دا آغاز ہوئے میں تو کو موقع سناونا چاہنا اج میں تو ان سناونی ایک شادی اچھا زمیندار بندے بیٹھے عزت والے لوگ بیٹھے نیاز حسین ایک گل اگر اس تو پہلے جناب نے اے موضوع سنا ہوے ذاکرین تو نہ بولے میری کہے بندے اگے نہ منت ہے نہ سماجت ہے نہ کوئی عرض ہے اگر اے موضوع پہلے سنا ہوے بے شک نہ بولے اگر گل نویں ہوے موضوع نواں ہوے پہلے کہے کولو سنا نہ ہوے پھر جتنا جامرے والے دی گل دی تائید تیرا حق بندا ہے حق نہ کھاوے نوکر دا حق دےوے ضرور پڑھیے قصیدہ میں انتہائی منفرد شادی سنا بنا چاہنا فرنٹ سیٹ تے بیٹھے تھوڑی جی توجہ کرے جی او دل ہے سنا وا عرب دے سلطان دی شادی دل ہے سنا وا عرب دے سلطان دی شادی دل ہے سنا وا عرب دے سلطان دی شادی دل ہے سنا وا عرب دے سلطان دی شادی بسم اللہ کرا دل ہے سنا وا عرب دے سلطان دی شادی دل ہے سنا وا عرب دے سلطان دی شادی بن تے اسد تے حضرت عمران دی شادی وا بھائی وا وا بھائی وا حیدری مرشد تھوڑی جی سیٹنگ درست کرے اچھا اے ان جا رہے ہیں بس زندگی اونے زندگی دراز اونے اچھا لالا ایک گزارش ہے بھائی کچی والے ذاکر کو ٹائم نہ دوں تو ساڈے تے ساؤنڈ والے ناراض تھی رہن اے آمن اپر پنجاب تے اپر پہاڑ تے ساڈے کول میں کوئی 14 دی قسم ہے اساں دے پیراں تلے ہاتھ رکھ دے کچی جاوی تے نہ ٹائم دین دین نہ پڑھن دین دین ایویں نہ سیں بسم اللہ کرا لیکن اساں ہن مظلوم دی نوکری تے دیونی ہے نا تہاڈی زندگی ہوے تے مجمع ہی ناراض تھی باندے ادھا مجمع ناراض تھی باندے ساڈے کچی والے ذاکر کو ٹائم نہیں دیتا پہاڑ دا مدہ بسم اللہ سے بند تھی اگے بند تھی اگے نا بسم اللہ کرا گلا نہیں اسا نوکری دین دیا اے بند تھی گیا نا عرش دے رنگ نے پوری توجہ دے نال سننا دل ہے سنا وا عرب دے سلطان دے شادی دل ہے سنا وا عرب دے سلطان پوری توجہ سے دل ہے سنا وا عرب دے سلطان دے شادی دل ہے سنا وا عرب دے سلطان دے شادی بن تے اسد تے حضرت عمران دی شادی بن تے بھائی پوری توجہ کرے پوری توجہ کرے شادی بن تے اسد تے حضرت عمران دی شادی کی اور تعارف تن دولے دا کراواں دولے دا کراواں کی اور تعارف تن دولے دا کراواں سرور تے خدیجہ دے نکاح خان دی شادی واہ بھائی واہ واہ بھائی واہ کیا بات ہے یار اے سونا ماحول بنی ہے حیدری سرور تے خدیجہ دے نکاح خان دی شادی پھر آکا اچھا نو کرا پھر سنوا دینا دل ہے سنا وا عرب دے سلطان دے شادی دل ہے سنا وا عرب دے سلطان دے شادی دل ہے سنا وا عرب دے سلطان دے شادی بن تے اسد تے حضرت عمران دے شادی بن تے اسد تے حضرت عمران دے شادی کی ہور تعارف تن دولے دا کرا کی ہور زندگی ہوئی سرور تے خدیجہ دے نکاح خان دی شادی زندگی دراز ہونے سرور تے خدیجہ دے یا علی یا علی سرور تے خدیجہ دے نکاح خان دی شادی سرور تے خدیجہ دے نکاح خان دی شادی بابا جی دے حضرت عبدالمطلب دے گھر وچ جناب حضرت عمران دی شادی دیاں خوشیاں ادو اللہ فرمائے جبریل جی رب جلیل بان 70,000 ملائک نوں نال رلا حضرت عبدالمطلب دے بوہے تے بان اج تے فرشتہ بن کے نہیں جناب عمران دا کمی بن کے وچ زندگی اونے واقعی صحیح بسم اللہ 70,000 ملائکہ نالن جبریل دست ملکوتی جوڑ کے مالک میں جا رہے ہیں کچھ فرشتے اگے آ کھڑو تے انہاں کے جبریل ویندے تے پے ہاں گھر ہی بڑا وڈا ہے تھوڑا جے اسا چاہندے ہیں جو اج رب العزت دی زبان اتہ رچو اس خاندان دا تعارف چ سنو اس خاندان دی عزت سنو
اس خاندان دی عظمت سنو پوری توجہ دے نال سنیا نیاز حسین جبریل دے مالک اللہ فرشتے آ دین تساں تعارف کراؤ اے کیندی شادی اے اوتھا دولا کون اے جدا کیا تساں تعارف کراؤ رب العزت دی آواز آندی اے جے سننا چاہندے ہو تاں میں دسنا دلے داج تو ہے کہ تعارف کرا میں نے بابے لمد بابے نے اج سر پاوے سبحان اللہ سبحان اللہ زندگی ہوئی عرشان رنگوں نے لالا پہلی سفر بیٹھے ہو اس مجمع دے چوتھی ستر دے ہاتھ بھی کیے تو انہوں ہر ماتمی دے ہاتھ حضرت عباس دے اللہ دی شبیہ نظر آسی پوری توجہ دے نال سننا اللہ پیو فرمائے دے دولے داج تو ہے کہ تعارف کرا میں نے بابے لمد باب نے اج سر پا میں نے مطلب دے گھر نو جنتا تو ود کے سجا میں نے اج دی پاک شادی چ میں خود وی آون آہا آہا سبحان اللہ یار حیدری سبحان اللہ زندگی دراز ہو نے عرشاں دے رنگ ہو نے کیا سونا معیار بن گیا عمران دی شادی سلطان دی شادی نکاح خان دی شادی ترے کافیے لگ گئے اس کافیے دا لطف لویا میری محنت مکمل ہو جاسی دولے دا اج تو ہے کہ تعارف کرا میں نے مطلب دا گھر نو جنتا تو ود کے سجا نے اج دی پاک شادی چ میں کیوں کوئی عام نہیں ہے ناصر یزدان دی شادی یار کیا بات ہے بھائی کوئی عام نہیں ہے ناصر یزدان دی شادی اے میرے رسول دے نگران دی شادی واہ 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 چل یار دو ہے قصیدے دے شعر پڑھیے سبحان اللہ سبحان اللہ زندگی ہو نے اس شادی دے بعد تیرا رجب نو اللہ نے اس سے بادشاہ عمران نو علی جیسا پتر عطا کیتے اپنے گھر وچ علی جیسی نعمت عظما عطا کیتی پھر اس بادشاہ علی نو ترے شعبان المعظم اللہ نے او بیٹا عطا کیتا ہے جے سوا لکھ نبیاں دی محنت بچائی ہے کیونکہ شعبان نے میرا دل چاہندا میں ایک قصیدہ امام حسین دے ظہور دا تو کو سنواواں پریشان تے نہیں بیٹھے یار مجمع تا کافی سارا اکٹھا دی گئے تے بھائی نصیب عباس حال ہی میں منا گھنٹہ بھی اور پڑھنا ٹھیک ہے نا جڑے پریشان تھے بیٹھو نا اے جڑا میں پڑھیا ہے نا اے میرے ٹائم میں شامل کوئی نہیں جشن مجلس تے میں ہن شروع پہ کردا جی پڑھیے قصیدہ ترائے شعبان نو بادشاہ دے ظہور ہویا حسین ابن علی دی آمد تے جابر والے نے اے اے ہتھ چ بدے ملکہ کونین دی عزت علی بارگاہ وچ تے بی بی پاک نو مبارک باد پیش کیتی ہے تواڈے پروگرام ہے میں مبارک سنا وچا تساں پریشان ہو گئے ہو او یار میں اتنا پرساں جتنا تساں محبت نال سن سو تساں تے مہمان نواز لوگ ہو اچھا اچھا نوکری بابا مہمان نواز قدردان عزدار ہو ستر دا مل پوے جا میری محنت مکمل ہو جاوے ہوے لکھ مبارک بسم اللہ صحیح مہربانی مہربانی جزاک اللہ اے ہن ساؤنڈ سسٹم خوبصورت چل رہے جھولی چا کے دعا ہے عزت زہرا دے صدقے مالک شادی دے عزت رزق بخت اقبال اچ ہور اضافہ فرما مالک نو 14 دی نال لین دے صدقہ ملکاں دے زوار بڑھاوے میں دعا پیا منگدا ہوے لکھ مبارک محمد دی بیٹی ہوے لکھ مبارک محمد دی بیٹی تیرا گھر وسا بنا حسین آ گیا آہا سبحان اللہ سبحان اللہ زندگی اونے یار سونا بول دے پین تھوڑی محنت ودا اونچا تھوڑی محنت ودا ویے تسا سونا بولے ہو میں محنت وداویں لگا حیدری عرشاں دے رنگ اونے بھائی مدثر میرا دل لا دے میں محنت نال ستر سناواں اللہ نے قرآن وچ ایک سورت نازل کیتی ہے ان آت وے نہ کل کوثر فصلی علی ربک ونہر ان شان آکا ہوا لبتا کچھ مکہ دے بدبخت لوگاں رسول خدا نو تانا دتا ہی پڑھے لکھے لوگ بیٹھے ہو نعوذ باللہ بھائی نبی ابتر ہے اندی نرینہ اولاد کوئی نہیں
یعنی پوتر کوئی نہیں اللہ نے پھر قرآن سورہ کوثر علی سورت اتار کے اتنا بدبخت لوگوں نے منہ بند کیتے میں اللہ تے ہاتھ رکھی کڑو تا سرکار نے اپنے دور جنہ لوگ تانا دتا ہے نا جھامرے والے انہاں نو جواب دتا ہے میں اللہ تے ہاتھ رکھ کے ستر پڑے لگا ایتھے ہی ویکھ ستری کتنی دعا ہوندی ہے ہوے لکھ مبارک محمد دی بیٹی تیرا گھر وسا بنا حسین آ گیا سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرا یار اگلی سطر سنی حسین آ گیا جیڑا داغ ابتر دہائی مصطفیٰ تے او کو اج مٹا منا حسین آ گیا واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے صدقے ہاتھ بلند کر کے پوری طاقت نال حیدری یار سبحان اللہ اے تے جشن دا ماحول بن گیا بھائی بسم اللہ کرا جیڑا داغ اب تر دہائی مصطفیٰ تے او کو اج مٹاون حسین آ گیا ہے او کو اج مٹاون حسین آ گیا ہے بھائی نسیم عباس اے مجمع جڑ گئے شیر میں پڑھے لگا میں کو بادشاہ حسین دی عزت دی قسم ہے ایک پیر تے کھڑے ہو کے داد دے وینا انہاں دی داد تھوڑی ہو سی جے ہمارے والا شیر بڑا پڑھن لگا مٹاون حسین آ گیا ہے وساون حسین آ گیا ہے ایک فرشتہ جہاں دے کول اتر کے اولا ہویا ہے فرشتہ تو غلطی نہیں ہوندی ترکے اولا ہوندے ترکے اولا ہویا من مسلی دا دعویٰ کیتس اللہ دی پکڑی چا گیا لا ویکھو جے ہمارے والا شیر بھی پڑھدا ہے خدا ترکے اولا پسند نہیں کرے دا جنوری بھی ہو کو چھڑا بنا حسین آ گیا او بسم اللہ یار حیدری واہ بھائی واہ بھائی واہ صدقے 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 بولو نا اے جڑا وڈا مجمع کم از کم داجل تائی لوگوں کو پتہ لگنا چاہیے جو نعرہ مارن حیدری انہاں کو چھڑا بنا حسین آ گیا ہے بسم اللہ سے اچھا پھر آکھو نوکرا خدا تر کے اولا پسند نہیں کرے دا جنوری بہا سدا اکڑے دا خدا دی پکڑ وچ فرشتے بھی ہو میں انہاں کو چھڑا بنا حسین آ گیا بسم اللہ سہی مہربانی انہاں کو چھڑاوان حسین آ گیا ہے انہاں کو چھڑاوان چلو ایک شعر تو آج ہی نظر کر دیا انہاں کو چھڑاوان حسین آ گیا ہے بسم اللہ نبیوں دے سلطان دی بارگاہ وچ ایک بندہ آ گیا اس کے صحیح میں سنے لو محفوظ دا مطالعہ کر دیو رسول فرمایا کوئی شک ہے اس کے صحیح شک ہوے تا شام دا سفر کر کے آوا نبی فرمائے کہ پوچھنا چاہنے اسا کہ صحیح پوچھنا ہے چاہنا میرے مقدر اچھ اولاد ہے یا کوئی نہ اس پورے منظر نو میں شیر درانگ دے میں لگا کچھی دے عظیم ماتمیوں اے بدیا تنال شیر پڑھنا ہے قدر تو سا ماتمیاں کرنی ہے بابا اسا کیا مقدر اچھ اولاد ہے یا کوئی نہ ہن جڑا مسجد نبی اور منظر بنے ہیں اوپیا سنے نا جد اولاد کی تی نظر مصطفیٰ ہے نہیں تیری اولاد لکھیا ہویا ہے جد لوت بچڑے خدا نہیں لکھیندا اوندے ست لکھا بنا حسین آ گیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یار کیا بات ہے زندگی ہوئی بسم اللہ سے بس تھوڑے حکم دی تعمیل ہے بسم اللہ سے حکم دی تعمیل اے نا بار بار حکم کیتے کہ دو قصیدے اپنی مرضی دے ایک قصیدہ ساڈے حکم دا میں کہ صحیح نوکری ہو سی بس میں اس سے دے اتے زحمت تمام کر رہے ہیں ممبر چھوڑ رہے ہیں لیکن جی میں حق ہے ایک مشورہ ہے او دے منے تو اکو جی میں تو سا پہلے مشورہ وصول کر دے ہو انجے ذہن بیدار رکھو میں تو سارے نو نار رلا کے سیدہ نو اپنے کافلے دا سالار بنا کے گل تو میں کرنے لگا پرلے بندے نال
ਥੋੜਾ ਜਿਹਾ ਇੱਕੋ ਕੰਮ ਕਰ ਦੇਵੇ ਜੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਪਰਲੇ ਬੰਦੇ ਨਾਲ ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਨਾਲ ਰਲਾ ਕੇ ਬਾਬਾ ਅਕੀਲ ਸ਼ਾਹ ਜੀ ਸਖੀ ਮੈਂ مشورہ ਐਸਾ ਦੇਵਣਾ ਅਗਰ ਗੱਲ ਚੰਗੀ ਲੱਗਸੀ ਨਾ ਤੁਸੀਂ ਦੇਖਿਆ ਨਾ ਮਾਤਮੇ ਦੇ ਹੱਥ ਕਿਵੇਂ ਫਜ਼ਾਇਜ ਬੁਲਾਉਂਦਾ ਦੇ ਕਿਵੇਂ ਇਤੂ ਕਲੇਜੇ ਚੋਂ ਦਿਲ ਚੋਂ ਨਾਮੇ ਅਲੀ ਦੀ ਸਦਾ ਬੁਲਾਉਂਦਾ ਦੀ ਦੇਵਾ مشورہ ਸੱਚੀ ਤੈਨੂੰ ਦੱਸਣੀ ਆ ਗੱਲ ਮੇਰਾ ਚਾਹੇ ਅੱਗੋ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਆ ਮਨ ਜਨ ਮੈਂ ਸੱਚੀ ਤੈਨੂੰ ਦੱਸਣੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜ਼ਿੰਦਗੀ ਆਪਣੇ ਸੱਚੀ ਤੈਨੂੰ ਦੱਸਣੀ ਆ ਗੱਲ ਮੇਰਾ سبحان اللہ سبحان اللہ بسم اللہ سہیں رک بھائی مدی بھائی میں کہے حق دے امام دا مخالف نہ بن اگے تیری مرضی ہے من یا نہ من اگے تیری مرضی ہے من یا نہ من اے بکر تواڈے نزدیک ہے میں گیا کپڑے والی دکان تے انہاں نوں میں کہے یار میں 5 کلو سیب چاہیے دین کپڑے والی دکان تے میں کہے 5 کلو سیب چاہیے دین اسیں سر تو پیر تے ویکھیا اسا کیا ہے لالا خیر ہے تیرا ذہن جگت ہے میں کہ کیوں بھائی اس کے یار کیڑی دکان تے کھڑوتے میں کہ جی کپڑے والی دکان منگدا کی ہے میں کہ سیب اس میرا ہاتھ نہ پیت میں دروازے تے گنا او سامنے اشارہ کیتا اس کے لالا کپڑا لینے تے میری دکان تو اگر سیب لینے نہیں او سامنے فروٹ والی ریڑی آئی او تو سیب مل سیا میری دکان تو کپڑا مل سیا سامنے سیب والی ریڑی ہے میری دکان تو کپڑا مل دا ہے جی میں ہاتھ نہ پی کھڑا تا ہی میں ہاتھ چھڑایا ہے او دی کلائی پکڑی ہے میں کیا ایا گل تو میں سمجھ ہونا چاہنا اس کے بھائی جان کپڑے والی دکان تو سیب مانگ کے کیسا سمجھانا ہے میں کیا آ میں تینوں دسنا جے دے کول وچ عزت منگدی آ مانگ بسم اللہ کرا حیدری نا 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 علی حق علی علی حق سبحان اللہ سبحان بسم اللہ کرا بسم اللہ کرا حیدری اوسا کیا بسم اللہ سے اوسا کیا بھیا گل تو چلو تیری ٹھیک ہے پر او بوا ویکھے نے جے تو جنت منگا او بشر دسے نے او دروازہ ویکھے نے او ہستی اڈے سینا ہے جے تو جنت منگا میں کہ آ میں تے سینا جان کول ہوے شے اس تو منگی دی ہے منگے تے کول کہ جنت دے دی او جان کول ہوے شے اس تو منگی دی ہے منگے تے کول کہ جنت دے دی جنت دا مالک حسین تے حسن اگو تیری مرضی مانے واہ بھائی واہ بھائی واہ صدقے بھائی بولو حیدری یار ویکھو بزرگ کیڑی طاقت نال نعرہ لایا سارا دا حق رل کے بولو حیدری سبحان اللہ زندگی اونے تھوڑا جا پچھلے مائک وداو جانا تھوڑا جا مہربانی جنت دے مالک حسین تے حسن اگے تیری مرضی ہے من یا نہ من اگے تیری مرضی ہے من یا نہ من اج دے کوئی بدبخت لوگ آ دے نعوذ باللہ علی دے باب کلمہ نہیں پڑھیا بے شمار اے قرآن اے ذکر اہل بیت اے میرے سر تے اے غازی دا اللہ میں علم تے میرا ہاتھ تے ساڈے مذہب وچ ممبر حسین تے انہاں دو وڈیاں قسمت اوتے قسم کوئی دے ذکر حسین سر تے سجے ہاتھ چلام جڑے بندے آ دین علی دے بابے کلمہ نہیں پڑھیا انہاں لوگوں نوں میں لاؤڈ سپیکر دے ذریعے دور تک آواز جا رہی ہے انہاں لوگوں نوں جواب دے کے پیا دا بنی مبالغ وچ سچے دلاں مسجد مدینے وچ پا گئی تھوڑے صدقے بھائی سبحان اللہ زندگی اونے حیدری تھوڑا آرام نال کو تاکہ سمجھ آوے پوری توجہ نال ماتمیو ایک ایک لفظ تے میرے نال چلے جڑا دن کلمہ نہیں پڑھیا میں علم تے ہاتھ رکھ کے انہاں لوگوں نوں جواب دتا میں کیا اے بڑی مبالے وچ سچے دلاں دے بچے مدینے وچ پا گئی تھوڑے مدینہ میں چپا گئی تھوڑے ملا ابو طالب دا گھر بنتا ہے اگو تیری مرضی مانے سبحان اللہ سبحان اللہ ہاتھ بلند کر کے بولو حیدری یہ شعر پھر آکا
اچھا نوکر بنیا موبائل وچ سچ لڈلا دے مسجد مدینے وچ پے گئی تو بنیا موبائل وچ سچ لڈلا دے مسجد مدینے وچ پے گئی تو نے مل ابو طالب دا گھر بنتا اگو تیری مرضی مان جنم سبحان اللہ یار مجمع سونے ہاتھ بلند کر کے بولو حیدری صدقے آدھا پیا دو میت جہان تے دفن نہیں ہوئے میں صدقے ہوا بسم اللہ سے تو سمکان دی نیت تو رہے ہو ماں حسین دی تھوڑی ہائے قبول فرماوے وین حکا کرنے ڈھیر پڑھ لیا بسم اللہ کرا میری مجلس سیدی بیٹھن ماتمی بھی بیٹھن عزادار ہی بیٹھن میں کہ دو میت جہان تے دفن نہیں ہوئے کچھی آلے ہوں اگر وین میں سمجھا لیا تو شاید اگر پڑھن دی ضرورت ہی نہ پوے جتے بھائی ازر عباس چھوڑے ہیں نا جی ازر خان جتا چھوڑ گئے میرے دل آدھے اتھو میں ایک وین چکرا آدھا پیاں دو میت جہان تے دفن نہیں ہوئے میں غربت دسنی ہے سیدہ دی غربت دسامنی ہے اگر سیدہ دی غربت تیرے دل کرے تا ہائے چکریں اگر اکھے چاہنجاب ہیں جتا میرے حقیر دعا چکریں تو ماتمی ہے نا ازادار ہے نا ماں دی جھولی تو ذکر سندہ آدھے اگر میں غربت سمجھا لئی اس تو وڈا مسائے بھی کوئی نہیں آدھا پیاں دو میت جہان تے دفن نہیں ہوئے اوہ ان وارسا میت چھپائے اوہ پہلا میت حسین دی مادہ اے دتا رات دے وقت اوہ میں صدقے تھی نا یار بڑی قبول مجلس سے بسم اللہ سے یار سبحان اللہ بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا پہلا میت حسین دی مادا ایڈ ترات دے وقت بسم اللہ کرا بسم اللہ بھائی جی بابا اچھا نوکر نوکر میں ہزار بار جی بابا نوکر نوکر سے ہزار دفعہ کھا ہزار بار یا کھا بسم اللہ پہلا میت حسین دی مادا ایڈ ترات دے وقت لکا گالیہ سنائے جنہ گھر تا ہی روڑے صدقے بن جا گالیہ جنہ ماتمیہ دے دا دیئے صدقے بن جا یا حسین اوڈو جا میت نو جا کے اوپیو پترا ویچ شام دے رومنا لے ہوئی دادی وانگو دفان سکینہ ڈٹی کبار سجاد سیدہ دا متنے زیوالے آوین سیدہ دا پتر آئے دھی جی بھائی جی بھائی جی بھائی اچھا نو کرا نو کرا اچھا اجازت دے دیو ایک منٹ دی بسم اللہ کرا شام دا زندان حسین دی چار سال دی دھی دنیا دے دکھا تو ازاد ہوئی کچھی آلے میری زندگی گزری ہے 14 سال ہو گئے بادشاہ دی نوکری ہے میں آج تک مظلوم دی دھی دے نہ غسل پڑے نہ کفن پڑے کیونکہ مجلس سید بیٹھے ہوں دن اسینہ دی نوکرانی دے پتران میں کوئی علم دی قسم ہے ساڑھے کول 5 محرم نو مجلہ سی علامہ محمد سکلین گھلو صاحب نے ایک روایت پڑھی ہے میں آپ سارا ڈیروں دریاں میں آدھا میں اوہ روایت تیرے تے پہنچا مجا اللہ گواہ گھلو صاحب پہ فرمائے دیا شام دے زلدان جو دنیا دے رکھا تو ازاد گھلو صاحب فرمائے دے پیان فجر دی ازان دے نال غسل شروع آیا ہے مغرب دیا بانگا مل گئی ہے واہ بھائی واہ مزاج بڑھو نا یار مزاج بڑھو نا یار صدقے
ملنا بیدان جی بسم اللہ کرا فجر دی اذان نال غسل شروع ہے مغرب دیاں بانگا ملیاں سجاد دیوار نال متا مار حکل مار گیا دے دادیو میں غریب آوازاں دے دادی غسل وچ کتنی دیر ادو بیمار پچھے ادو فضا منہ تے ماتم کرے دیو بہر آئی ہے بیمار دے میں کتنی دیر بی بی دی آوازاں دی اللہ دے نا تیرے سا میاں دی کوئی جا خوش کر رہ ونجے غسل مکمل نہیں دادی پانی ضرور پاونا ہے ہن مردیا تو مر جاؤ میں لو کہندا نا فضا گل وچ بھائی چ پائی ہے حکل مار کے آ دیا نہ روا کتنی دیر میں تیری بہن دی کانڈ تو چولا تیری بہن دی کانڈ تو چولا نہیں لانا میں گوا دی داری چولا نہ لا میں تازی آنے جھلے دی رہی اللہ لعنت اللہ مولا مزید رنگ لاؤ